او مبارکاں، میکوں اے ݙسو چھوٹے لا، اے چھتری کون کون پیندا؟ کیکوں یاد ہے؟ اے جیڑھی نکے ٻال پئی ودن، سوہݨے ٻال۔ السلام علیکم مبارکاں، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خیر صلاح ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، شاد تے آباد رکھے۔ مبارکاں، اڄ دا حال ایویں ہے تے ہلکی ہلکی بارش ہے تے رتوکی شروع تھئی کھڑی، ٹائم ڈھیر تھی ڳئے۔ اونویں وی 10 منٹ بارش تھیوے، سارے سرائیکی علاقے دا جو حال تھیندے تہاکوں پتہ ہے پیا، او تہاکوں میں ݙکھلیندا روڈ تے۔ تے سویرے the time ہے، او ڈھڈ شڈ بھریندے ہیں، کشا گھندے ہیں ونڄ، وینداں کوئی چاہ شاہ بݨیندے ہیں، گھر کوں رس گھندا ونڄ۔ تے تہاکوں رستہ ہی ݙکھلیندا وینداں، او ڳالھ شالھ کریندے ویندے، جلو جلدے۔ اے ݙیکھو مبارکاں، اے ساݙے حال ایویں ساݙے مین روڈ دا۔ تھوڑی جی بارش آوے، مصیبت بݨ ویندی ہے ساݙے واسطے۔ ہاں، اے جیڑھی اچی جاہ ہے جو ٹیپ ݙیہدے پئے دکانیں دے اڳوں، اے ایویں نالی۔ ہاں، اے نالی سی ساݙی، اتنا اے روڈ کنے 3 فٹ اچی نالی بݨی پئی ہے۔ ہݨ بݨاوݨ دا پیو پاݨی کوں وچ پلیسی، سمجھ نہیں آندی ساکوں بھیݨ چودی پتری۔ ہک تے ساݙے کنے روڈ بݨدے نہیں، جیڑھے بݨاوݨ والے انجینئر ہن، او وی واہ واہ ماشاءاللہ ہن۔ تھوڑی جی بارش آوے، بڑا عذاب ویندا سارے علاقے آلیں واسطے۔ ٻنہیں شہریں لوگ بارش کوں انجوائے کریندے، اساں ذلیل تھیندے ہیں۔ ݙیکھو، اے پیر پچھوں کپڑے سارے بھرے ودے ہوسن۔ توبہ، رات وٹائن سے۔ او مبارکاں، میکوں اے ݙسو چھوٹے لا، اے چھتری کون کون پیندا؟ کیکوں یاد ہے؟ اے جیڑھی نکے ٻال پئی ودن، سوہݨے ٻال۔ ہݨ برادری اتھاں بھیݨ چو تلکݨ ہے، لہوں کیویں ݙسو؟ لاہندے دی کھوڑی تھیندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لوکیں دے علاقے مینہ بارش ہوندے، لوک انجوائے کرݨ واسطے ٻاہروں نکل آندے۔ ساکوں کوئی زور دا کم ہووے تے ٻاہروں آندے، اوہی ذلیل خوار تھیوݨ واسطے آندے ہیں۔ کیا کروں؟ توبہ۔ ٻیا حال ݙیو ٻیٹھے، تہاݙے پاسے کیویں موسم دا حال ہے؟ بارشیں دا کوئی سلسلہ تھئے تہاݙے علاقے اچ کائنا؟ کمنٹ سیکشن تہاݙا اپݨا ہے۔ مبارکاں، ہوا وی نال نال ہے پئی، بارش آہستہ آہستہ تیز تھیندی ویندی ہے۔ انجوائے کرو موسم کوں۔ تہاݙے علاقے جی میکوں پتہ ہے، جتھاں ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو، ایہو حال ہوسی۔ سرائیکی جت کے تساں موئے لاتے ہیں نا۔ اوئے، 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 چھتری نہیں چلدی پئی مبارکاں، چھتری ہوا ہے۔ یا ہک تے چھتری بچی ودی ہے۔ اے اتھوں دی نہیں، ست سمندر پروں چا آیا۔ سعودی عرب وچوں آنے می۔ مفتی آئی پئی ہے۔ ات واسطے ہلدی ڈھیر پئی ہے۔ رسے دا شاپر بھری وینداں، وینداں ولا چاہ بڑکینداں، ٻاہندے ہیں وت کھاوݨ پچھے۔ تہاکوں ویڈیو ساݙی چنڳی لڳدی پئی ہووے تے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو، جیڑھا رتا بٹن ہے، اتھائیں زور ݙے ݙتا کرو۔ اے وی تہاکوں آکھݨا پوندے، ٻڈ مرو۔ وسدے مینہ تہاݙے راہ تے ویڈیو بݨیندے، کیا کروں؟ تساں بھرا پیار اتنا ݙیندو، ات واسطے نکلݨا پوندے۔ مینہ ہووے تے بھاویں جھڑ ہووے، بھاویں تے اندھاریاں ہوون۔ دوستو، میݙے ٻیاں وی ویڈیو کھڑن تھیاں، او ہن تے پچھلا ساریاں اردو وچ، انہاں کوں ذرا وزٹ کریسو تے لائک مار چھوڑیسو۔